Bonjour les filles, صباح النور، نهاركم زين وطيب إن شاء الله. مرحبا بكم معايا اليوم. Aujourd'hui, je partage avec vous deux recettes. تشوفوا معايا un gâteau damier, كيكة الشطرنج. Et pour le plat, donc j'ai fait poulet mariné rôti. Donc voilà, une très très bonne recette. Donc je vous laisse suivre. Donc نخليكم تتابعوا معايا. فوالا درك نشوفوا مع بعضنا اول وصفه واللي هي لو بولي ماريني روتي. دونك نبداو نديرو لا مارينا تاعنا تشرميله كما تقول صديقتي اسماء، باسكو هذه الوصفه سي لا recette de mon amie Asma dans ma modeste cuisine. J'adore ces recettes. D'ailleurs, je vous mettrai le lien de sa chaîne YouTube en barre d'informations. البنات اللي طلبوني في انستغرام واللي ما يفهمونيش كي نهضر بالعربيه، il y a des filles qui comprennent pas l'arabe. Donc à chaque fois, j'essaye de mettre ma liste des ingrédients en barre d'informations en français باش هكذاك يفهموني. دونك فوالا جوست لهنا بالنسبه للتوابل جي في بتيت موديفيكاسيون. دونك صديقتي اسماء درت الزعتر، انا درت لامونت سيشي، وفي بلاصه الكمون درت البابريكا ودرت لو كركما. دونك فوالا ابري كيما حبيتو. وسورتو ما تنساوليش التابل اللي التابل تاع الدجاج. دونك فوالا هذه هي وصفه بزاف سهله، نخليكم تشوفوا طريقه التحضير ان شاء الله. شوفوا معايا البنات طريقه التحضير تاع لا ماريناد كما تقول اسماء تشرميله. هما بالمغربيه يقولوا تشرميله. دونك فوالا حنا نقولوا التتبيله. دونك نحطوا لا موتارد هي الاولى، نزيدوا لها الثوم بودغ، ونزيدوا لها التوابل تاع التوابل تاع الدجاج. انا قلت لكم ما حطيتش الزعتر، حطيت لامون سيشي، ونضيف كامل المكونات. سورتو ما تنساوليش لو جو دو سيترون يعني عصير الليمون. انا في التتبيلات تاعي دائما نحب ندير لو جو دو سيترون، سواء بور لي بروشيت دو بولي ولا بور لو بولي روتي. دونك فوالا. دونك فوالا البنات قلت لكم الطريقه بزاف سهله. جوست انا قلت لكم في لي ماريناد اللي مالفا ندير دابيتود نضيف ياغورت ناتور او بيان لا كريم فريش. ابري كيما حبيتو. ميم لا ماريناد اللي دارت اسماء تاني جو بيان ايمي، سيتي سوبر بون. دونك فوالا نخليكم تكملوا البنات طريقه التحضير ونرجع لكم من بعد ان شاء الله. نعطيكم جوست une petite remarque, un conseil à noter. pour la marinade للدجاج ولا لي بروشيت ولا اي حاجه باش تجيكم بنينه لازم تخليوها تطول. الدجاج لازم يطول في هذيك التتبيله كما درت انا، خليته ليله كامله. دونك وجدته بالجمعه العشيه، حطيته دون مون بلا، جو لي ريزيرفي او فريغو توت نوي، والغدوه طيبته. دونك سيتي درت هاد لو بلا بور سامدي بور لو روبا دو ميدي. دونك فوالا اللي ما عندهاش الوقت تخليه au moins 4 heures 5 heures. Voilà les filles, je disais pour la marinade, donc il faut bien laisser mariner les cuisses de poulet au frigo. Comme moi, donc j'ai laissé toute une nuit. Et si vous n'avez pas le temps, donc laissez au moins 4 heures, 5 heures. Et après, vous allez faire cuire votre plat. فوالا البنات كما تشوفوا لهنا الغدوه طيبت البلا تاعي نورمال. جوست لهنا البنات الوقت دالي ساعه ونص. دونك بور لو طون دو كويسون سا ما بري 1h15. لهنا البنات باسكو لهنا راهو طايب. باغ كونطخ في الاول ديروا بابي كويسون، غطيو يعني البلا تاعكم بالبابي كويسون وزيدوا له بابي المينيوم، ولي 15 دارنيير مينوت نحيوه وخليوه يحمر في عقله. الطبق تاعي راه واجد خساره ما كانتش عندي الدبشه، جافي با دو كوريونط باسكو موا جيم بيان. مي بون درت جوست رشيت عليه رشه خفيفه مونت سيشي نعناع شايح باسكو جيم بيان. كيما تشوفوا لهنا لا صوص البنات راه يتبقى، غير صفيوها شويه بوغ اروزي فو كويس دو بولي ابري بوغ افوار يعني لو كوتي موالو تاع هذاك الدجاج. تحبوا ديروا روز ولا بوري بوم دو تير ولا اي حاجه تحبوها، هذا يبقى حسب الرغبه وبالصحه والهنا ان شاء الله. Voilà les filles, donc pour la deuxième recette نشوفوا le gâteau damier كيكة الشطرنج. شفيتوا البنات سبقوا شاركتوا معكم il y a des années en arrière في صفحتي فيسبوك نهار داروا الميور باتيسيي و سيتي لا recette de ماركوت. نهار درت لهم لي بروف تكنيك gâteau damier. دونك نخليكم تشوفوا طريقة التحضير ان شاء الله. فوالا البنات نشوفوا مع بعضنا لي زانغريديون اللي نحتاجوهم بور لو غاتو داميي. دونك لهنا كيما تشوفوا دونك جي تو بوزي، جو مي سوي اورغانيزي تو بور ما روسيت. دونك درت لا بروميير بارتي اللي راح ندير بها لا جينوا شوكولا،
ou la deuxième partie pour la génoise à la vanille. Par contre ma génoise درت فيها sucre vanillé ودرت فيها تاني نسمتها بالarôme citron parce que j'aime bien. Après كيما حبيتو, moi personnellement j'aime bien donc j'ai rajouté quelques gouttes d'arôme citron. Donc voilà, ou juste une petite remarque, en fait c'est la même recette, c'est la même préparation, c'est juste même les ingrédients c'est pareil aussi, juste la génoise chocolat نضيفوا لها شويه حليب ونضيفوا لها le cacao. La seule bête noire c'est le beurre parce qu'انا les génoises اللي عودتكم شاركت معكم ما نضيفش الزبده وما نضيفش الخميره الكيميائيه. دونك فوالا نخليكم تشوفوا طريقه التحضير. Les filles, je disais pour la préparation des deux gâteaux, pour les deux génoises, donc vanille et chocolat, c'est la même recette, c'est les mêmes ingrédients, juste pour le gâteau au chocolat, donc il faut le cacao et le lait pour alléger un petit peu le mélange. Et donc pour la liste des ingrédients sera publiée en barre d'informations. La seule bête noire, c'est le beurre dans les génoises, parce que moi d'habitude, j'ai déjà partagé avec vous mes génoises sans beurre et sans levure chimique, donc voilà. Donc, je vous laisse regarder la préparation, vraiment c'est trop simple et je reviens après Inch'Allah. خليكم تتبعوا البنات ونرجع لكم من بعد إن شاء الله. Voilà البنات, donc لهنا كيتوجدوا le deuxième gâteau, donc le gâteau chocolat. ما كان لا تزيدوا توسخوا la vaisselle, donc utilisez le même bol. Donc voilà البنات استعملوا نفس البول يعني باش ما تبقاوش توسخوا في la vaisselle. Donc voilà نخليكم تكملوا الطريقه. Donc le gâteau à la vanille déjà راهو طيب ودرك نوجدوا le gâteau au chocolat. Pour la ganache chocolat, donc les filles, j'ai déjà partagé ma recette avec vous. نهارت لكم les macarons ونهارت لكم les cupcakes. مي معليش parce que البارح شفت بزاف les messages sur Instagram, pardon Amina, partage ta recette, donc c'est pour ça خليتها لكم. Donc انا في les ganaches chocolat toujours ندير chocolat noir, تحبوا ديروا chocolat au lait كيما حبيتوا. Donc j'ai fait chauffer ma crème et après je vais verser dans le saladier. Donc après je laisse fondre نخليها تذوب et après نخلط ونخليها بجيه parce que بعد نحتاجها pour tartiner mes couches de gâteau. Donc voilà, قلت لكم j'ai fait chauffer ma crème et après je vais verser dans mon saladier, je laisse fondre et après je remue. Voilà une recette simple. لهنا البنات دونك تشوفوا معايا pour l'assemblage du gâteau. Le montage ما صورتش, j'avais plus de batterie ومن بعد قلت لكم هذاك الاكسيدون اللي صرا لي البارح درت لكم لو بوست في انستغرام. اون فوا كملت المونتاج زلق لي الصحن من يدي
والجاتو تقلب heureusement تقلب في البلان travail et bah du coup les couches تاعي كامل تخلطوا j'avais les boules j'étais تقلقت et après قلت معليش je vais réparer la catastrophe au moins تعبي ما يروحش باطل. C'est dommage j'ai pas eu le côté ما جاونيش يعني les couches تاعي bien régulières كيما حبيتهم mais bon الله غالب ça arrive des fois هكذا des accidents en cuisine mais bon l'essentiel c'était super bon. وهكذاك j'ai réussi à avoir un beau gâteau. Donc voilà ان شاء الله نتوما ديروه يعني احسن يعني juste prenez le temps وما تقلبوش لاسيت تاعكم كيما قلبتها انا. Donc voilà البنات اللي تحب دير un gâteau 2 étages كيما درت انا il faut avoir 2 disques واللي تحب دير 3 étages il faut avoir 4 disques يعني شاك جينواز قصوها على 2. Donc voilà لهنا عطيتكم juste un modèle vite fait ونكتب لكم كل شيء في صندوق الوصف يعني باش نزيد نفهمكم pour le montage تاع هذا الجاتو. البنات قلت لكم سامحوني ما صورتش لا بارتي تاع المونتاج باسكو جافي بلو دو باتري وحبيت يعني نكمل عليا باسكو فريمون تعبني البارح العشيه. بريف دونك فوالا البنات بور لو مونتاج تاع الجاتو. دونك اون فوا تكملوا تقصوا لي سيركل تاعكم كامل سي سامبل ابري يفو الترني لي كولور ديروا ان سيركل بلون ابري ان سيركل نوار سي تحبوا باش ما تغلطوش ديروا ان بتي ديسان وتبعوا عليه. دونك فوالا قلت لكم ديروا ان سيركل بلون ابري ان سيركل noir entre chaque couche vous allez tartiner avec la ganache chocolat. Donc voilà فهمتكم في la recette تاع la ganache vraiment c'est trop simple ومن بعد نشوفوا النتيجة مع بعضنا. Donc les بنات pour couvrir le gâteau انا ما نحبش la pâte à sucre ni la pâte d'amande كيما حبيتو انا جو بريفيري دونك بقات لي لا غاناش تاعي دونك دورت اوتور عدلته شويه بلا سباتول والوجه اللي الفوق دونك رشيت عليه كاكاو وهكذا تحصلت على ان غاتو سامبل اي سورتو با ترو سكري مالغري قلت لكم تقلبت لي الصحن فوق البلان طرافاي مي كوميم جو ريوسي دونك جو مي سوي راترابي وعدلت لو غاتو تاعي فوالا ابري تو الكمال ولله سبحانه حنا كامل نغلطوا دونك فوالا. Et voilà, donc j'ai découpé une part, باش تشوفوا l'intérieur. Donc voilà, كيما تشوفوا لهنا mes carrés sont pas vraiment réguliers, mais bon, c'est pas grave, le goût était là, c'était super bon. Donc voilà, قلت لكم tout à l'heure, si تحبوا ديروا 3 étages, يعني باش يجيكم عالي, si عندكم un anniversaire, الحفلة عيد ميلاد وديروا يعني 3 étages, il faut avoir 4 disques ولا جينواز تاعكم تقصوها على 2 باش تتحصلوا على 4 دوائر يعني باش يجيكم الجاتو تاعكم عالي سورتو كي تجيو تقصوه يجيكم يسخف باهي. دونك فوالا هذه هي الوصفة تاع اليوم ان شاء الله تنال اعجابكم.